بسم الله الرحمٰن الرحيم آسان سنڌي چوٿين ڪلاس لاء سبق ٻيون منهنجا مٺڙا مولا سائين۔ آج کا دوسرا ليسن هي گريڊ 4 هي يي اور پوئم کا نام هي منهنجا مٺڙا مولا سائين۔ آپ کو کسي بهي ڪلاس ڪي ليي جو هي کسي بهي قسم ڪي هيلپ ڪي ضرورت هو تو آپ مجهي ڪمينٽ باڪس مين لکيي مين آپ ڪي وو هيلپ جو هي وو ضرور ڪرون گي ٺيڪ هي۔ اڇا پوئم پڙهتي هين۔ منهنجا مٺڙا مولا سائين. ڀونء جا اڀ جا سڀ جا سائين، منهنجا مٺڙا مولا سائين. ڀونء يعني زمين، اڀ يعني آسمان، زمين ڪي آسمان ڪي سب ڪي سائين يعني سب ڪي الله تعاليٰ، ميري پياري الله تعاليٰ. سرهين جا گل پيلا پيلا، مٽرن جا گل نيلا نيلا، پوپٽ ٺاهيئي ڪيڙا سائين، منهنجا مٺڙا مولا سائين. سرسون ڪي ڦول پيلي، مٽر ڪي ڦول نيلي، تتليان ڪتني پياري بنائي، ميري پياري الله تعاليٰ. آگي هي ڀيڻ جي دل ۾، پيء جي دل ۾، ماء جي دل ۾، ڀيڻ جي دل ۾، ڀاء جي دل ۾، پيار ڪيو تو پيدا سائين، منهنجا مٺڙا مولا سائين. باپ ڪي دل ۾، ماء ڪي دل ۾، بهن ڪي دل ۾، ڀائي ڪي دل ۾، پيار ڪيا تون ني پيدا سائين، ميري پياري الله تعاليٰ. ٺيڪ هي ترجمه اس ڪا هو گيا. اب آگي جو هي وو اس ڪي جو هي وو ڪوئسچن آنسر آئين گي. کوئسچن آنسر هي اس ڪي بعد فل ان the blank سي آپ ميرا چينل جو هي وو سبسڪرائب ڪر دين تاڪي مين آپ ڪي ليي ويڊيوز بنا سڪون. الله سائين ڏي ايمان ڀائر آهيون سڀ انسان تنهنجا ٻانها بندا سائين منهنجا مٺڙا مولا سائين. هيٺين سوالن جا جواب ڏيو. الله سائين ڇا ڇا اپايو آهي؟ جواب، الله سائين زمين، آسمان، گل، پوپٽ ۽ دنيا جي هر شيء اپائي آهي. نمبر ٽو، الله سائين، شاعر الله سائين کان ڪهڙي دعا گهري ٿو؟ جواب، شاعر الله سائين کان ايمان جي دعا گهري ٿو. اس ڪي بعد فل ان دا بلينڪس سي الله سائين ڏي ڊيش تو ايمان آئي گا، ڊيش آهيون سڀ انسان ڀائر آئي گا اس مين، تنهنجا ٻانها ڊيش بندا سائين آئي گا اس مين، ڊيش مولا سائين منهنجا مٺڙا مولا سائين. اس ڪي بعد جو هي وو چوز the correct answer هي. ڏنگين مان لفظ چونڊي خال ڀريو يعني بريڪٽس ۾ سي جو هي وو صحيح جواب چوني. سرهين جا گل ڊيش ٿيندا آهن تو نيلا، ڀيڻ ۽ ڀاء جي دل ۾ ڊيش پيدا ڪيو تو پيار آئي گا، الله سائين ڊيش ڏي تو ايمان ٺيڪ هي دولت ايمان اور صحت تو اس ۾ آئي گا ايمان. آپ جو هي وو ميري ويڊيوز ڪو ضرور سبسڪرائب ڪرين تاڪه مين آپ ڪي ليي جو هي وو پياري پياري ويڊيوز بناتي رهون آپ ڪو ڪوئي ڀي پرابلم هو تو ڪمينٽ باڪس ۾ مجهي ضرور بتائي. منهنجا مٺڙا مولا سائين، ڀونء جا اڀ جا سڀ جا سائين، منهنجا مٺڙا مولا سائين. سرهين جا گل پيلا پيلا، مٽرن جا گل نيلا نيلا، پوپٽ ٺاهيئي ڪهڙا سائين، منهنجا مٺڙا مولا سائين. پيء جي دل ۾، ماء جي دل ۾، ڀيڻ جي دل ۾، ڀاء جي دل ۾، پيار ڪيو تو پيدا سائين، منهنجا مٺڙا مولا سائين. الله سائين ڏي ايمان، ڀائر آهيون سڀ انسان، تنهنجا ٻانها بندا سائين، منهنجا مٺڙا مولا سائين. يا منهنجا آئي گا ٺيڪ هي انهون ني منهنجي ڪر the هي ايسي هي لکيي گا يهان پر.